ناظرين وزيرستان ۾ دهشتگردن سان وڙهندي شهادت ماڻيندڙ چمبڙ جي رهواسي پاڪ فوج جي جوان عبدالحڪيم پٽ مصري ٿيٻو جي فوجي اعزاز سان اباڻي قبرستان ۾ تدفين ڪئي وئي آهي وڌيڪ تفصيل معلوم ڪيون ٿا مهراڻ ٽي وي جي رپورٽر اشرف مڱريو کان جي اشرف ڪهڙا تفصيل آهن. جي بلڪل پنهنجي ناظرين کي آگاهه ڪندو هلان ته چمبڙ تعلقي يو سي بيگن جروار جي ڳوٺ جرار ٿيٻو واسي عبدالحڪيم پٽ مصري ٿيٻو وزيرستان ۾ چوڪي تي دهشتگردن ۽ ملڪ جي بقا خاطر نوجوان شهيد ٿي ويو جنهن جي جنازي نماز درگاهه ڳاڙهو صدر ۾ ادا ڪئي وئي فوجي اعزازن سان سلامي پيش ڪري ۽ تدفين ڪئي وئي ۽ فوجي نوجوان جو مڙهه مٽي ماء حوالي ڪيو ويو جنهن ۾ brigadier Waqas Hameed, colonel Faisal Ahmed, D S P city Tando Allahyar Sikandar Samejo, D S P Tando Allahyar head quarter Zulfiqar Ali Shah, S H O Missan Abdul Latif Rajpar, S H O Chambar Qurban Ali Jiskani, S H O Sanjar Chang, Zeeshan Ali Kandhro, ضلعي ڪائونسل ميمبر مختيار احمد لغاري، ميان معروف عرف لالا سائين ۽ وائيس چيئرمين نور احمد ٿيٻو سميت علائقي جي سوين ماڻهن جنازي نماز ۾ شرڪت ڪئي، جنهن ۾ مختلف علائقن جي فوجي جوانن، پوليس آفيسرن سميت وڏي انگ ۾ علائقي جي آسپاس جي سوين ڳوٺاڻن شرڪت ڪئي. شهيد نوجوان مسڻ ٿاڻي حد ڳوٺ جراڙ ٿيٻو جو رهواسي عبدالحڪيم پٽ مصري ٿيٻو وزيرستان ۾ چوڪي تي ملڪ جي بقاء لاء وڙهندي شهادت ماڻي ۽ شهيد ٿي ويو، جنهن جو مڙهه جيڪو آهي اڄ ڳوٺ جراڙ ٿيٻو پهتو ۽ شهيد نوجوان جي پوئرن ۾ جيجل امڙ ۽ ٻه ڀائر آهن، جنهن ۾ رمضان ٿيٻو، مهتاب ٿيٻو شامل آهن ۽ پنج ڀيڻون آهن، فوجي جوان جي پيء مصري ڪافي عرصو فوت اڳ جيڪو سو فوت ٿي ويو ۽ فوجي جوان جي پيء جون ٻه شاديون ٿيل هيون، فوجي جوان عبدالحڪيم پٽ جو هڪ پٽ آهي جيڪو هڪ سال جو آهي ۽ ٽي سال اڳ جيڪي ان جي شادي ٿي هئي فوجي جوان عبدالحڪيم ٿيٻو جي ۽ مڙهه جيڪو آهي درگاهه ڳاڙهو صدر ۾ فوجي اعزازن سان مٽي مان حوالي ڪيو ويو ۽ تدفين ڪئي وئي ۽ هي جيڪو جوان آهي هي مسڻ ٿاڻي جي حد يو سي بيگن جروار تعلقي چمبڙ جي ڳوٺ جو رهواسي هو عبدالحڪيم پٽ مصري ٿيٻو جنهن شهادت ماڻي ۽ شهيد ٿي ويو ۽ سندس جيڪو مڙهه آهي اهو درگاهه ڳاڙهو صدر ۾ فوجي اعزازن سان مٽي ماء حوالي ڪيو ويو جي. اشرف اوهان جي مهرباني.